مور او پلار ورته به حد خوشاليږي د بناتو د قرآن ختمونه کیږي د بناتو د قرآن ختمونه کیږي مور او پلار ورته به حد خوشاليږي د بناتو د قرآن ختمونه کیږي د بناتو د قرآن ختمونه کیږي زلند پہ علاقہ دا دن چناف کلی دا عائشہ صدیق للبنات دا مدرسہ کلی دا عائشہ صدیق للبنات دا مدرسہ کلی دا مشہورہ مدرسہ زمن یادیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی مور او پلار ورتا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو سرا کڑی خواری دا دیرخ کلی سمیہ زمن باجی دا دیرخ کلی سمیہ زمن باجی دا پنظرہ مشی زار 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 نظر مشخصتا کلی خکاریگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی مور او پلار ورتا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی ټول ګلونه پیور اوشنده د سیالا د سدرا کلثوم سنے لتا خوشالا د سدرا کلثوم سنے لتا خوشالا د الله په فضل زار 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 او د الله په فضل ګور کامیابیږي دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی مور او پلار ورتا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی د فاطمه نتا اقرا خوشال زړونا د حسنا نمر خستا کوي خوندونا د حسنا نمر خستا کوي خوندونا د فاطمه نتا اقرا خوشال زړونا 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 د حسنا نمر خستا کوي خوندونا رحمتنا د الله نن راوریږي دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی مور او پلار ورتا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی شمیلا ایمان حمیرہ کل اخکاری رانی ایمن ہر صوب مبارک وائی رانی ایمن ہر صوب مبارک وائی شمیلا ایمان حمیرہ شمیلا ایمان حمیرہ کل اخکاری رانی ایمن ہر صوب مبارک وائی دا قرآن دا برکت کامیابیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی مور او پلار ورتا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی انیسا سویرا سپنا دا قربان خونی
بصدا حسن ور اوشنده گلان گله بصدرا حسن ور اوشنده گلان گله بصدا حسن ور اوشنده گلان گله ارمانو نای دزلا زار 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 ارمانو نای دزلا نن پورا کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی موراو پلار ورطا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی علی ناہی نا قسمت دی سمرا خودے نصابیا خوشحال گورن نظر دے او نصابیا خوشحال گورن نظر دے علی نہینا علی نہینا علی نہینا قسمت دی سمرا خودے نصابیا خوشحال گورن نظر دے صادرونا دا عزت در پسر کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی موراو پلار ورطا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی ټول خويندو ته د خاص د زړګي وای سنا رابعه وجیه مبارک وای سنا رابعه وجیه مبارکی وای ټول خويندو ته د خاص د زړګي وای سنا رابعه وجیها مبارکی بائی سنا رابعه وجیها مبارکی بائی پنو ہویندو تنن ډیری خوشحالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی شان نصیب شان نصیب شان نصیب شان نصیب مو خوشحالی او غم مرکشا ملنگ جان شاعر وی بار بار مبارک شا او ملنگ جان شاعر وی بار بار مبارک شا تاسو تمی دا مس نظم ڈالے کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن ختمون کیگی موراو پلار ورطا بیا دا خوشالیگی دا بناتو دا قرآن ختمون کیگی دا بناتو دا قرآن دا قرآن ختمون کیگی د دې ښکلي نظم لیکوال دی جناب شاعر ملنګ جان صاحب رابطې نمبر مه هېروئ 0343 98 53 321 او आवाज دے د جناب حماد الرحمن احسنی رابطے نمبر مه هېروئ 0336 316 7936 او واٹس اپ نمبر دے 0312 94 27 408